سڄو جوس ته ڪڍي ڇڏيائينس باقي. الائي گهڻا وري لاهيندا انهن جي لاء کڻي آ بس کڻي آ اهڙو سنهڙو ڪٽيندو وڃان ٿو بس کير آ هيئن صحيح آهن. ڀلي پوء هاڻي هن جي لاء ڇا ڪرڻ کپي. سٺو ايندا ته هونئن پنهنجي ئي پيٽ ۾. ڪيئن به ٺاهيون نه. جنهن وري ويٺو ڪٽيان. ها. چوٽي ڪڍي. هڻي هڻي لوڻ سڄي کي هڻي ٻاهر بس بس گهڻو ناهي. هڪ دفعو ڪٽي ڇڏيان وري پوء ٻيا رکان ٿورا. ٿورو رکي ڇڏيو. مان چوان هي ٻه هڪڙا رکان وري پوء هلايون. ها. هي ٻه. آيو آيو کولي. ڪهڙو پاڻي؟ هل هي واٽر ايڏو پيو وهي ٿو ڪي ڇا؟ هو هي ڪهڙو پيچو وارو؟ هي نانگڙ ۾ هتي بابا هتي وهي پيو الله بخش وارو واٽر وهي پيو. پيچي وارو وهي آيو. اهو وهي آيو ته بس اهو هن نال هلندو. بس تو ۾ ڪيڙو آهي. وڏي وڏو ڪيڙو هن ۾ آهي. وڏي وڏو ڪيڙو هن ۾. اهو ڦٽي تي سڀ کڻائي اچ هيڏي. هتي توري اتي ئي بس ڀريون ٻڌي ان جو روانو ڪري ڇڏ. پاڻي داوي جاني پاڻي باقي ڪيرو ڀري ڇڏي ڏي. بس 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 گرل جو گرل جو گرل جو. لائي چڙهائي بس ٺيڪ آهي ته هلندا وڃو. انا لکيا ته رڳو مونکي ٻڌائيندو وڃان بس ته. هلو لڳا لا لا. جيڪي ڦٽي ڪري پئي ٿي هڻندا وڃو انهي ۾. لڳا. صبح ٻئي ڏينهن پوء هيئن ڇا ڪنداسين نه. هي صبح جي تاريخ ٿيندي. پويان پوء ٻئي ڏينهن گڏ وڃجان. ڊاڪٽر تون ڀر نه هن کي. اڙي ڪٽياس تو ڪٽياس. جتن پيو ٻڌائي. ڪٽياس تو ٻڌاء. اوطاق ۾ اچي ستو. اوطاق ۾ نه ستو ڪونه سمهندو هوس اوطاق ۾ جاني هجي فلمون ڏسيو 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 ڊيلي شادي ڪانه ٿيل. ايشوريا تي چريو هجي. ها اڀيشڪ سان گڏ فلم الائي ڪهڙي اها ياد ناهي. فلم ڏسندو هوم چوندو هوم جيڪر هي اها هجي يار اها فلم ڪوڙي. ها فلم ڏسي ڏسي رات جو 11 12 ٿيا هوڏانهن هوٽلن تان موٽي ڌڪا کائي کائي ماني به گهر نه کائون نه موچڙن تتو. اوطاق ۾ اچي ستس. تنهن مهل خبر پئي ها ٻيلي ايش اچي وئي. ايشوريا راء اچي وئي. خواب پيو ڏسي. نه نه ڪتي اڄ گڏ سمهي پئي. او ڊاڪٽر مان ائين به ٿو ڪيان ته ٻڌ مزي جي ڳالهه آهي. هاڻي معنيٰ ننڊ ۾ اها ته خبر به ڪونه ته ڪو مان ننڊ آيا جا واقعي به اچي ويا. تنهن مهل خبر پئي ائين تارا پٽيا ڪتي ٻڌ ۾ ٿي چڙهي. مان چي مان ڊاڪٽر خبر اٿئي جي ائين او ڊاڪٽر. ڊاڪٽر اهو ڏيو مونکي کير جو پليٽ ڏيو. او ڊاڪٽر منهنجي ڳالهه ته ٻڌ. مان هيئن اکيون پٽيون ته به اڃا زبان پتي هڻي. ڀلا ڪتي چٽي. مان ٻڌ ٻڌ نه ننڊ ۾ هيس. ننڊ مان تون هي ته وري هي زبان ڪري چٽي ويڙو. هيئن ڪري ڪنن ۾ هٿ وجهي. ايش هٿ اچي هن ڪنن ۾ وٺي چي ايش ڪيڏي ويندي مون کان اڄ. ڀئي مروڙا the ڀائي. اچي ٿو ٻانهين تان ٽڪر هڻايان هٿ ڪڍيا مان ته بندوق ٿو کون ايڏو ڪڍڻ لڳو مان ته ڀئي وري ويندو نلڪي تي ٻوٿ ڌوتو مان وري اهو اچي ستو. توبه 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 توبه. وڻي نه ٿو تو اها ڳالهه ڪر وڏي ڏس. توبه توبه توبه. چوٽا مان ته بک مري. بک مري جي مون کي واري. سچي ڳالهه هي مان سان گڏ هر شيء کڻي. ڪا شيء ڪونهي ڏس مان شورو ٿو کائان. کاڻي ڪونه ٿو. ٻه اڳ اهي کاڻ. ٻنهن جون باڊيون ڪونهن پر هو وڏو مال ٿا ڇڪين. الار ويٺا آهيون. ڀلي الار ويهون ڪيئن ويهون. اسان سان گڏ ويٺا اسان هي روز ئي کائي دنگ ڪيوسين. واندا ويٺا آهيون. ڪيئن به کائون تنهنجي گهر هوندا نڀاڳا. منهنجي گهر ته نه ته چئي روز ئي ٿو کائين. ٽڪارا وڙا کائون دانهون ڪڍون. ماني ڪر کائي چريا بک تي. تون ته اڃا هينئر شروع ٿيو آهين تون گور پٽ. بک تي صبح جو مان ويندس پپن تي. مان رات ماني کان هن گلو خراب هو. هينئر به بيمار آهيان پر مجبوري آهي مڙئي ٻه توبه هي گوريون کائي ويو ڪاري جا پاٺا او هي ڏس هي رائزڪ آ رائزڪ کائي هي شخص ايترو ماني ٿو کائي او هي ڏسو رائزڪ رائزڪ کائي پوء ٿو ماني کائي توبه. اهو ته پوء سائين ماڻهو ڪونهي نه پوء سائين ڍور آ ڍور. اسان گران ماني جو کائي پنهنجي حساب سان بس ڪيو. وري شورو به پيئي ويو. هيڏي ڊوڙايون جنهن پاسي ڊوڙايون هوندو لازمي اوڏانهن مينهن نڪتي وڃو پيرو هوندو نه اهو پيرو کڻي صبح تائين مينهن ڳولجو ويو تي وڌو ڀرجي ويو رڪارڊنگ صبح تائين مينهن ڳولجو لڀين ته واهه نه لڀ نه ته مون وٽان ٻڪائي وڃ. رڪارڊنگ ۾ صحيح ٺيڪ آ صحيح آ. هلي تي اتان بيهه مان چوان. هاڻي مون کي ڏيو اجازت ته مان ٿيان ٽڪي. ڪيئن اجازت مان تو گڏ مون کي رستي تي اڇلي پرتي هليو وڃان. ڇو تون پنڌ آيو آهين يا؟ تون پنڌ آيو آهين. منهنجي گاڏي آهي نه. اڙي هن کي ته پاپ جي ماني ڏي. معصوم ٻارڙو آ. هي ڪير آ؟ ڪون آ؟ آري آري. ڪير آهين؟ ڪون ڪون آلان جو پٽ آ نه. اورتي آ اورتي آ. اچ. هيء اٿئي 36 ڊاڪٽر هي تو واري هيء فون اٿئي 36 هوء اٿئي 30. ڪهڙي؟ جيڪا مان توکي ڏسي. انفنڪس آ هيء ويوو. او هي ويوو آ هو انفنڪس آ فرق آ. پکي پکي. هو موٽائينس نه ٿو. ڪونه ٿو موٽي. موٽندو. ڇا؟ ڏس نه موٽي. چشمو وري پاتو اٿس. هن مالڪ ماني جي لاء خميس به ڪڍيو آهي. تون ٻڌ هورا چنڊ ڏس چنڊ مان تو ڪيڏو زوم ڪري ٿو ڏيان. شڪريه الله سائين چنڊ جي سهاري اسان کي روزي ڏي. مون تي ٿا ماڻهو کلن مان آزاد هجان مان زنده باد هجان. ڪيڏو ويجهو ڪري ڏنومائين. ها ڊاڪٽر. اٿي ٿو هلون. هلون هلون. صحيح آ ننڊون ڪر سستو پيو. جو نابين ستو پيو هجي مون سان گڏ. نابين ڇا جو هيڏي ته منهن ڦيرائي هي پاڪستان جي منڍي اٿو جيڪا هڻ تو سهي. الله سهڻا سبتا هيڏي ڏسو. سلام عليڪم سنگت جو سلام عليڪم. هو ڏسو گنجون پايو وتن. ٺيڪ آ مان ٿورو حبو کي ڏسي. حبو ڪڏهن آئي؟ تو وٽ. اسلام آباد. ڊوڊي راتن جي آ نه؟ نه ڏينهن جو. هلو صحيح آ مينهون ڀٽاري منهنجو هتان ائين منهن ڪيو انهي پاسي اها تو خيال انهن کي اڳتي موڪليا اڳتي. ڌنارن جا مان چيو هيڏي اچي رابطو ڪجان هتي ئي بريڪ ڏجان مون ٻڌاجان. تون جلن جنهن مهل تون ڦٽن تي آيو انهي مهل ڪيون ويون. هلو ته نڪتيون. ها. ايڏي ٻيو ڪنهن جو مال اچي ئي ڪونه رستن سان. لازم رستن سان پيرو ڪونه ملي اسان اهو خاص ڪرڻ واري گهرن کان ٿي موٽيا پريان ڪونهن کي. ايڏي پنهنجي ۾ پيرو پيرو ڪونهي. مينهن جو ڌنار اهو اٿئي. اهو اهو جنهن مينهن گم ڪئي هن هي منهنجي آڏو ئي ٽپي ويون پر پڳس نه. پر مان ڏٺيون پر ڄنگهون مون کي ڪونه پيون هڻن. ماني کڻ کائو. ماني کڻ ته کائو. مينهن جي ڌنار جي فوٽو موٽيا آهن نه. ڌنار آ ڌنار بابا. مينهون ڌنار کي ڏسي موٽنديون. هاڻي اسان مينهن جو فوٽو ڳولي موڪلينداسين ڌنار ڏٺو مينهن کي ڏسينداسين ڌنار روئي پتو وڃو. ڳولڻ هڪڙو هي ٻيو هو. ڌنار تيار آ. ٻيو هي. ٻيو هي. ڪراچي ۾ نه اهڙي هي مالڪ اهڙي ڪڏهن به ۾ ڊيلي چاريندو آهيان. واهه ڙي واهه ڪل آيو آهين ڊيلي چاريندو آهين اڄ ٻڌائي ٿو مين. دوستو هاڻي وڃون پيا واپس پنهنجي ڳوٺ ڏي. سنگت سان ڪچهري ڪيوسين. سج لهي ويو آ، اونداهي پئي ٿئي. هاڻي وڃون پيا پنهنجي ڳوٺ ڏي. هي جهنگ جو علائقو آ، آبادي به آهي ڪٿي ڪٿي. اڳيان روڊ آهي، روڊ تي هاڻي چڙهڻ وارا آهيون.